Zulf Lawan, salam alaikum, bonjour à tous, j'espère que vous allez bien. 24 heures, même pas 24 heures, دقيقة منك نادي في ذو الماتش ريتور لا جي اس كا كونتر صفاقس. نولي لو روسونتي لافانيا كنا نولي لو روسونتي نكوني اون طونك سيبورتر يمكن تولي الماتش كيني ذي لافون ماتش كاع نخدم ثورة ذي لا فيديو كي دونك تثارت لايك ما تصابوني مال لاشين مالغري تو انا كوين ولا يسمعني كيني ميدنا اناليزي الماتش سي دو سيريو قلنا دي ليكيب اندا توجور وتفيغانا اون ايدي زعما ديالي بلي نكاليفي ديريكتومون فوالا لي سيبورتور غارديني ما ننسن لي جوار اي لونترينور دي انتيكي يزرا مشي كتاناليزي الماتش داير دنسل تورا نوض نهضر تورا في لا كونفيرونس دو بريس لافاني كما لا كونفيرونس دو بريس ساكي يديو غالي نفهم كي راهي الماتش لي ديك فادي سكش من تاع الماتش كيني دنسل ابار. On va pas gérer le match, on va essayer de le gagner, de rentrer sur le terrain avec la même détermination et la même envie de gagner qu'on a eu à Sfax. On a préparé le match de la même façon que les autres matchs et on va essayer d'imposer notre jeu, notre rythme de jeu et d'aller de l'avant, d'essayer de marquer un but pour faire le break. chose دنا دي الماتش اللي ودنا دوبي اون سيمين سي امبوزي لو جو. اذا نهضر في ليكيب من صفاقس نهضر في ليكيب من صفاقس وهضر في لا رياكسيون كنا بلي في صفاقس اللي اوبليجي تخدم اللعب نظره بلي اتخمض اللعب ماشي تخمض اللعب مي ليكيب هي امبوزين لا فيس هي امبوزين الستيل ناس هي امبوزين لي زيدي ناس ايفيدامون ليكيب راهي يسعون بوكو بلوس دو شانس تساوي الماتش دونك لا جي اس كاي قد تكشم ثم زوروث لا ميم اونفي لا ميم استراتيجي سيتادير تكشمط بور دوميني بور غاني تلعب هذا الماتش اي بيان سور لا فانيس لا يسيد ثورا لا شوز انديكس واش يلعب انت سي اون فا جوي الماتش غيني ملي الماتش ني عدان دونك هذيك شويه لا بريسيون في الماتش غيني زرا بلي ستان كارت فينال روتور دو كوب افريكان مي هذاك صا شغل غيني سي ان ماتش يفو غاني يفو جوي كنا لعبا كونتر البرج كنا لعبا كونتر صفاقس كونتر كوتون سبور جو افيك لا ميم ديتيرميناسيون لا ميم اونفي دانش تاكين لا كونستون تاكي لا قناتيلي امبوزي الجو ينك تاكي تمزوروث فير لو بريسينغ ني لا بريسيون ني فيزيكمون تيريغ بريمير شوز اللي تخدم ليكيب كي ما ديكش مع الستاد ديكش مع الستاد وذاك ني ils vont essayer de faire quelque chose ils vont essayer de faire de l'envie que تقيمض ترجوز non tu تكشمض même كش تكشمض الدوال ني لي دوال نظرت في اللسن لي دوال لانتونسيتي تامبوزي لو جو ينك quand même mentalement tiré ديال الماتش سي لي بريمير شوز اللي تلعب لا جيس نفهم بلي يزار شوك خدام كلكو بار يزار شوك خدام خاطر كثر ما زد نسل يمي سبوزان لا كيستيون في لا ديناميك نصفاقس une dynamique qui était négative نهضرت في اللاس نديبريفي ميم نهضرت في الماتش ننسى كونتر ليكيب ني مستقبل ريجيس لو داني ماتش لعبني شامبيونا بور لافاني انت ديجا لو فيت كو لعبني ميليو دو سيمين سي ان افونتاج لا جي اس كا ديال الكوتي لا ريكوبيراسيون مي ياس دنسل لا فاميك يكتوالي ليكيب غيني صفاقس et la dynamique négative. Vous savez, on s'attend toujours à avoir une équipe très motivée. Hein. On sait très bien qu'ils ont, depuis un certain temps, ils sont dans une période difficile parce qu'ils ont gagné que 4 matchs sur les 20 derniers matchs qu'ils ont disputés. Ils viennent de perdre contre nous, ils viennent de faire 3-3 contre l'équipe en championnat. Ils ne sont pas qualifiés pour la Coupe africaine. C'est sûr qu'ils sont dans une dynamique négative. Maintenant, c'est un match. Et sur un match, ils peuvent se rebeller. Ils peuvent, ils seront motivés, on le sait. Et ils vont tout jouer. Ils vont jouer leur saison sur ce match. Donc, on sait très bien qu'ils vont vendre chèrement leur peau. Ils n'ont plus rien à perdre. Donc à nous d'être capable d'imposer notre jeu et de retirer le match. On sait très bien qu'il faudra faire un gros match pour se qualifier. On s'est préparé en conséquence et on est prêt. نظرت فهم كيف غنلعبنا الماتش ولا يضل ميدوساني مدبضان زعما داوين لي سيبورت يا توجور التريك كايني لا شوز كايني بسيكولوجي كيف غنستخدمن مثل واحد الحاجه كي انتريسونت الا بقات نولي سي كو لافاني jusqu'à Thora, match aller, même le match de Coton Sport, et la compétition africaine, et rarement les prises de risque, soit tactique, soit la lecture de l'adversaire. Une fois, deux fois, avant les poules. Parce que toujours, ils analysent bien l'adversaire. Donc, la preuve, la GSK, il y a une certaine confiance qui s'installe de l'équipe à Guinée. Il faut maîtriser la confiance à Guinée. Depuis une semaine, le match à Guinée il est compliqué. Le match à Guinée, uniquement pour garder la confiance, garder la concentration, le sérieux.
il a tiré la concentration et le match est ou t'as d'abord qualifié voilà mais nzara belli on nous garde la Sfax. Il faut être logique. On est sérieux, et s'il est sérieux la GSK, mais la GSK ou tu garde la Sfax. C'est impossible la GSK tu garde la Sfax. La dynamique, la victoire du match aller, خلال شوال وتتشقى ضرا l'équipe ou تكتم ضرا c'est le خوف. ناس نضد قاذا يخمن لا بريسيون même si يدير خسرنا نربح. Donc la confiance et le sérieux, la détermination, voilà. Uniquement كان بغي غادي نعطيكي باللي malgré نقاردو كنشتاقيني مي لا جي اس كا سي ماتش ديفيسيل لا برونوستيكي نزرا ماتش يوعر ماتش يكفارا تاع تاع الدارا مي لا جي اس كا جو لو بونس بلي هاديك الشماز كاس لي زانطونسيون جاهدين مليح سورتو فيزيكمون داير توراد نوض نهضر في اوزكا في لا كومبو اوزكا لا كومبو اوزكا زرام دوبوي نخدم نهضر دوبوي لا فان الماتش علي نهضر بور مانتونير لا كومبو يا غيني مانتونير ليش خدمنا لا ديفيرونس الماتش علي ثلاثه شغاليك خدمنا ريالمون لا ديفيرونس الماتش علي ثم زوروت سي بيان سور الاربعاني تلماس لو مليوني كاتيك تغلق نلعب بلوس بن سايح يدي تغالني تونيثن يتغال لا 5 لا بيرتو بالون انك تبوسين l'équipe adverse وتصرز على ثلماس تاني ما درك يبير ذا بالون سي توجور لا سوليوشن ما تسعود خمسه لي جواري ثلماس تو دي جوار نورا لونطرينمون تكنيكمون بالو بي تفرن ديال البريسينغ بالو بي تفديل نلعب بالو بي تفند لي زونغل دو باس اي دونك كنشتاكي كيعاون مليح لا بروميير شوز تغاردي ضربه عيك الماس اي لو رول باسكو لو رول من بن سياح اللي بلو اللي تري امبورطون ام لو رول من بن شعيره كي تنجوري تبريسين يكشمناك في لاطاك مايلو بالون ليكيب لاجاس كان ميم يوتيلي راه غورس لو بريسينغ لو برومي لان دي بروميي تبريسين يتيلي بن شعيره ذفير بن سياح لا ذفير لاطاكوني بولحيان ولا بو عليا نتيقلا بني سون ديو مي بن سياح لو رولينس سي توجور دي تغلق الكوتيني بن شعيره انت دي تغنى دي تكوفري سور لو كوتين انت لكذ بن شريفه بن سياح ما اوفونسيفمون كريتيكي لا كونيكسيون اكي باسكو بن سياح دي فوا يخدم دي شوز كومبليكي يتلحق راه بن شريفه ذي الطون ديك اللي قاسي في كلاباس وستيتا كارا لي ريميز مي كوتي ديفونسيف سي ان كولوار تري سوليد بن شريفه لكذ بن سياح ذا كولوار تري سوليد دونك كان لا تويغا يقيم الماتش كيني باسكو دايرين دي دوال باسكو تيري دي فوا لانتونسيتي تيري لونفين ليكيب نينيضون توجور تيري بن شريفه يزما يخم لا ديفيرونس سي ان جوار يتولى بلي لو جوار سيرفيي كوتي لا جي اس كا بن شريفه كنت شويه بن شعيره مي بن شريفه بوكو بليس باسكو بن شريفه زرير بلي تاني مي الكولوار نسدلو هايم يفا لو كونتينيو الفير خاطر كي 1 نوفمبر بن شريفه نوزا رارمون ديسيو لا كوب دافريك توجور يخدم لي ماتشينس شفا كونتا كوتون سبور يخميون الماتش دلو هايم ميم ذين كوتون سبور دانتي كي روتور يخمم ماتش مي تيزي وزما دانتي دونك سي ان جوار كي كري بوكو داكسيون يكري بوكو دوكازيون هذا نضل ليا في لا بريباراسيون فيزيك سي كو سي ان جوار ما نحسب شحال يتسازل انا فيه يتسازل 11 12 كيلومتر دونك لو ريجيم فيزيكي نس العجب ان جوار يتلمس نعم بن عبدي يتسازل يتكرافاشي voilà du côté de l'équipe Nsfaq c'est un joueur comme Saoula il est à surveiller parce que c'est un joueur technique وما يغلق الماتش لكن سيدنا لي جوار اللي يخمم لا ديفيرونس سي لي جوار تكنيك فوالا لي جوار تكنيك نو ثاني يخمم لا ديفيرونس دونك ساني جوار كي صولا باسكو تولي غير كاميرا الالي ولا الناس بلي زمر يخمم لا ديفيرونس مي لو ميليو كاتين لا جي اس كا لو ميليو تيراني يتشا تلمس نصفاقس ما تعاود تضرا دودو فانا لي سوليسيون تلمس ليدي غورا روحن سي بيان سور روحن فير لي كوتي روحن فير لي جوار تكنيك يصولا سي جوار تكنيك يا ديسباري الماتش علي ودي فانارو دونك تكلم في اللاس ليكيب اغينست فاكس تكلم في اللاس يفون ريبارتير افيك لا ميم ايكيب كو الالي با بوكو دو شونجمون كما ديت الماس مي بالك ان شونجمون كوتي اوفونسيف هاد روح نستريت لي جوار تيبيكمون اوفونسيف هاد السيين هاد لعبنا لا كارتين لاتاك اباري لا جي اس كا دو بيان فيرمي الجو ريكوبيري وثن توصل ليسباس باسكو لي ليسباس كيلكو بار الماتش غينين ولي لا بريمير ميطون دي فاني دي ليسباس باسكو اون سيرتين ايكيب à un certain moment اكيد فغادس فاكس فغادس افيك دي نوسيون ديفونسيف داس تخمم نديفوندي ما الماتش يديبلوكي راه يعطل يفون بروندر بلوس دو ريسك تفغن دونك هادي لي ليسباس دونك شي نقليك سور فوت شي قتجيري الماتش شي دو دوا جيري الماتش كي دقيقه مزورت دقيقه ثانكاروت et l'équipe la GSK elle est capable de le faire et l'Avan ils sont capables de le faire donc voilà بدا ثقنا لا فيديو هادي البرونوستيك نقولوا دي فانا البرونوستيك الماتش داكي sur la page Facebook
c'est tout. La qualification c'est la plus importante. Le match le plus important de 2021, là, c'est le match Oscar. Il faut le dire. Il y a une pression, mais quand même, il y a quelque chose de faire. Qui s'avancer dans un texte, et c'est quand même بالحاجة العالية. Donc, nous allons regarder le débrief. ما يبغى ربين كون دينا قيمة ذي لهنا تنمير ثنون ورتم لي صحيتو.